حجك تربيته وندرش بياخك تربيته نقطه سوق تقوى ربنا فرما وتزودوا فان خير زاد التقوى تكلو تيري ساري خطرز تيري شو تقوى تقوى شو حجس اندر اخ براكتيكال كرنا يوان سوق ممنوعات احرام إذا أخ إنسان غسان شو حج سندر يا عمرة سندر داخل شكرا نيت اللهم لبيك حجا يا اللهم لبيك عمرة عمرة خطر عمرة حج خطر حج لفظ تيوانان آتشوانان يغو إحرام يسو تادرز مرد شو لاغان تمن شوانا يغو لباس إحرام يسو آتوانان شو دشمني إحرام مطلب گو واریاہ چیز چھ مے ربن کرمت حرام یہنز حرمت مے وان گس لاگو سو گس مے وان لاگو او تاموس مے تات اجازت مثال کے طور پر نکاح مثال کے طور پر ازدواجی تعلقات مثال کے طور پر خوشبوک استعمال مثلا مردن ہند خاطر سویت لباس یا اتھے پٹھ سر کل ڈانپن توی وغیرہ دستار وغیرہ لاگون یا امہ علاوہ مثلا نام کاسن مس چھوٹ کرون یا کاسن یم چیز یم گئی مے حرام یہنز حرمت گئی مے لاگو یہی گو احرام احرام چھ اصلا آسان نیت اسی ات حج سے عمرہ اس من چھ آسان ہو گو لباس چھ احرام چھ زسادر یمی لاگان چھ ون چھ سوال یہ لی ون امی احرام لوگ وہ چھو ون تقوا کیا گو ون لی احرام لوگ تو اگر اس پتا سن واریا لوگ چھنے سرانی کرا یل تم حج سے عمرہ کس احرام اس اندر آسان چھو کیوں جی چھو انہیں تو سران کرا یہ وجہ سمجھی جو تو کیا اس سران کرا حالانکہ آت حالت اس من چھنے سران کرا ان مانا بلکہ لی واتان چھو مکہ امی شاہ اک سنت اک سکار گوڑ سران گسل کر ادگا سارم یل تو اور واتا کیا نہیں گو آتمان شب ترغیب سران منع کا جاؤ تو کیا اس نے سران کرا بس دپا یل بھائی آب تراو مما نیری کن جائے ماسرو وجھ دو تقوا احرام تو تربیت مما نیری ماسرو میں نے مے ترو آب آب اس چھ انسان اکثر چھ سران اس وز کلس ماسرو نیرا مے بی جسم بیٹھن تے نیری کن جائے اچھا ون اگر بہ کور ما کن سران ما کور کن تھوڑا جگرے وہ کور کہیں جگ رہے پچھ دو ماں یہ سران یل بکر بہ ایک از فاش دیت پانس کیا جی حق اخنے سے فاش دیت خبر از میں آنی فاش دن سے ماں نیر میں ماسروم کا ٹھیک وہاں کور امی جگ رہے ام دیت فاش دیت وہاں چھے میں زبان ہے سیاسی ضرورت ارک ہوس بوئی ہوس سابن کر جائے استعمال دبان ہے بکہ حق از سابن استعمال کر ام سے زیادہ خطر میں ماں نیر ماسروم یا بے حض باسے میں تھوڑا صابن خوشبو خوشبو مہد چھا ہو جس صحیح یہ ماں کہ سوئی صابن یا اس میں منع چھے حالانکہ عام چھن تم صابن تیمی انداز چھے خوشبو دار یا تو علماء دفعہ یہ مہد چھے منع تھی کہ یہ مہد چھے خوشبو کس زمر اس مزیوا نہیں سران دے گی کرت فاش دے گی پانس دیت صابن دے گی استعمال کرت مگر اس میں توی اصل نقطہ عرض کرن سوچو یہ کوتاہ یم احتیاط بلکہ بون احتیاط اس منز زاویجار کرا کوتاہ زاویجار کرا حالانکہ اگر امس ماسروم علماء چھ ونا اگر مثلا نام ووت کن جائے اچھ ماں ایریٹیٹ کرا جس نے تھوڑا پریشان کرا انسان نام چھ ووت مت چھ نیرانی یہ چھن سنانی پورا ات کیا کرو دو وک چٹو کین گس نام سے تے چھ مجبوری ضرورت اکیانے یہ تھا نہیں یہ پریشانی چون دہن پانچن دہن سی یہ ہے ژٹھ کہین گھس نام سی مسلہ مگر اس وچھان یہ کوتاہ احتیاط کرا ٹھیک وہ سوال یہ کت خاطر یہ کس پریکٹیکل کرنا یہ زندگی ہندس اکس بڑس پرہیزس خاطر کرا تیار چادر ز لاجت ثے ون کرک ثس مے گوس ماسروم نیرن یہ حج کن احکام من چھ سہ امیک خیال تھوان ٹھیک مگر ایمان تو مسلمانی تو دین یہ معاملہ یہ تیار کر اکس بڑس پرہیزس خاطر سہ گئی قبائر گڈ گئی تم اعتقادی بیماری کفر شرک خرافات ام پتہ گئی گناہ کبیرہ
بڑی گناہ یمن وانا بے حرام غلاظت یمن شریعت اسلامیان وون موبقات یعنی حلاق کرن ول گناہ یمن اسلامان وون تمو چیزو نش پرہیز کرن پنہ عام زندگی من یہ چھ احرام کے پریکٹیکل مس انسانس تقوا اش تربیت کران